عائشة صدیق رضی اللہ تعالی عنہ فرمائی کل کل بما سرور کرل پتن ہائے کی ولی دل اس درگی بیٹھا کیوی ما سرور کرل تدر خاصو کیا رسول اللہ حسن خدیجہ تلکو براستاسو دزہن نکوز شوین دا اگا خویو ضعیفتو سروا دشکیتو کلونو نوڑے دلیوا دبوداتو نخی پشندو کی لگی دلیوی مخ مبارک کی کرخ پیدا شوی حسن دتا اگا خدیجہ بی بی آدیگی آقا و مولا دا مدینی منور اے جانا تو فرمائیل اے عائشی بی بی دا خدیجت الکبرہ رضی اللہ تعالی عنہ احساناتوں نے کئی زمان نہیں دیگی عائشہ رضی اللہ تعالی عنہ فرمائی جد سرور کرل پا معمول آتو کی یو معمول دعاؤں جس سرور کرل دا اخبر جن 24 گھنٹے پتری حصو کی تقسیم کری وی سو حصو کی جی آواز را گئی جی دری حصو کی تقسیم کری وی آقا و مولا بیو حصہ کی دبی بیانو سر ناست والا رکولا یو بے بہر ما شریل والکول صحابولا میدان جنلا دی دین اسلام احکام لا یو تیم بے صحابے کرام لورکو دو ایم حصہ بے مون بی بیانو لراکولا او در ایم حصہ دا مدینی مونو غرید جانان دا تنہائی وا سرور کرن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیوٹیں پہ تنہائی کی ناس تو خدا بدا سی تنہائی وا جیو بی بی بم پدر ٹین کی حضور مبارک لنس دین شورت لنے زالبا قیدو جہان تشریف فرماؤ وی سروری کارین در تنہائی پٹین کی زال تشریف فرماؤ پتی کیوں زنان دما پکوران نوتلا ام سائل گولا کلچ زما پدروازران نوتلا او پمائی سلام واچولو سکورم دا مدینی منو غری جانان یودم دا کمرین بہر تروت لو حیران شن چی سروری کانن چرکم دا معمولو اقیدو جہان راغے بی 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 سر پکٹ بانکی ناس کلو دی بی بی سر دیر زیاد مشغول شلو زنان دیر ٹیم کر اشارا بعد داغین اقیدو جہان رخصت اخلی حضور مبارک امرو کو دیل ڈالی راوالی دیل تحفیر آوالی خادم تے امرک داد دے زنان سر کور پوری اوسا زنان چکل زماد کور نبوت لا زسروری کونے جناب محمد رسول اللہ تکی ناس تلما ماویل محبوبا محبوبا سرواری کونے حضور پر نورا اے نور نالا نورا شافی یوم نشورا رسول مکرما شفیع معظما نور مجسما وسیل بے کسا نعمان لامکا سید مرسلا شفیع آزیا تاجدار حرم وقار حرم سرور مدینہ سرور سینہ بحث تخلیق کائنات فخر موجودات محبوب کردگار مقصود کردگار دتمام مدخم خوار وقراش ودحارا
دل رسار ولل زلفی دار بدار محمد رسول الله صلی اللہ علیہ وسلم تا شابی فرمائز حضور تکینا سلم مارزو کی یا رسول اللہ دا زمان سوکوا دیکھ اخلاص سر سبحان اللہ وائے مازو کی یا رسول اللہ دا زنان سوکوا آقا و مولا فرمائل دادا خدیجی بی بی ملگری دا دا بکل کل دا خدیجی بی بی سلام لرات للا دا خدیجی بی بی سلام دیر سات ناستا وا بیا بچی کل دا کل خدیجی بی بی بول ڈالی ورکولی دانن دا خدیجی بسترگ ما کر راغلی وا مازک دا دی دمرن حاج سات لو اما دا خدیجہ تل کبرا دا وجی داغی ملگر ڈیر گرانی دی خدیجہ تل کبرا اگزنا لنا سرواری کانے فرمائی چی مادم کی وزمی پا ماحول کی دیر سختی لی دلی دی ما ډېر تکالیف لیدلی دي ما ډېر پریشان لیدلی دي او چې کله به بهر ز خلکو خفه کړم او دلګیر بې کما زما پر زړه بوج راغی او زب کور ته راغم خدیجی بی بی با مال دومره لوی تسلی راکه چې زما ټول غمونه بې شاته غورځولا زما ټول غمونه مې شاته غورځول سرور کانے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم پشریعت محمد کی سرور کانے فرمائی یا اللہ ناست والاڑا کی بزما فرق نوی لیکن در رب محبت بزما گرف نہ کوی معلوم داش وس رشی کم دے داد انسان پہ اختیار کی نوی خوز بدا خبر تاسو تو کما چی بیا زما د حضور سو خوخوی غبد اللہ سمرخ وکوی اللہ